اسلام عليڪم دوستو مان آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو Mir H D T V. Mir H D T V کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو شيئر ضرور ڪجو. اڄ اسان کي توهان کي ملاکڙو ڏيکارينداسين جي هوٿي مشاق ٽنڊو آدم لڳ هلو ته هلون ملاکڙي جي طرف. شاھ جو ڀلو پهلوان آهي پهلوان هيڏانهن پهلوان جان محمد لنڊ هيڏانهن پهلوان مقابلو سرڪي قربان هوٿي ٻوڏو آڌر اڳيان هوٿي ٻوڏي جا هوٿي ٻوڏو به دنيا جو هيرو پهلوان آهي برٿن کان پوئتي ٿجو مهرباني ڪجو ۽ جيڪي بيٺل ملن ملوڪ اڃا نه ٺاهيو آهي سندرو ملوڪ هوشياري ڪر سندرو ٺاهيو آهي نه ڪٿان هوشياري ڪر ڪٿان نه ڪٿان ٺاهه هوشياري ڪر بس اڳيان وارو جاٿي هوشياري ڪر قابو ٿي مضبوط ڪر ها ها هتي تمام گهڙيا بس اڳيان ڌا جاٺا وارا پاسا پٺا اندريان ٻاهريان پکي ٻلهڻ اگهڙي مڙي بنا ماري اڳيان لڳي آ بنا ماري اڳيان بچي آ وري جاٺو لڳو هٿ وري ڇڏائي پيو پوء هتي منهن جي ڪوشش ڪئي وري ڇڏائي پيو وري دانهن جي ڪوشش ڪئي مٿي دانهن جي ڪوشش ڪئي مٿي ڌپيو آ مٿي وري لهي آ وري جاٺو لڳو آ وري جاٺو لڳو آ وري جاٺو جاٺو لڳو آ وري قابو آ قابو آ قابو آ تارن کان پوئتي لائيٽ کان پوئتي مهرباني ڪجان لائيٽ کان پوئتي آ هتي قابو اندران قابو ٿيو بچي پاسي وئي ڇڏائي پيو اندران ڦري ويو هاڻي به وري مٿان هوشياري ڪر بس اڳيان قابو قابو هتي جاٺو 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 تاڙي وڳي تاڙي وڳي تاڙي وڳي نعرائي حيدري. واه پهلوان واه واه صابن اوتي ٻوڏا واه صابن اوتي ٻوڏو پهلوان ممتاز علي مري مقابلو انتهائي ستلو پيا واه پهلوان صابن اوتي ٻوڏا واه واه اوتي ٻوڏا هي قربان جو وڏو ڀاء آهي ۽ مري انهن جو هي وري وڏو ڀاء آهي ممتاز مري استاد احمد مري جو واه پهلوان وڏو پٽ آ واه پهلوان امتياز واه واه پهلوان امتياز حاجي گبلو مري سان رابطو ڪريو ڀلو سائونڊ آ ان جو. واه پهلوان مري واه ادا مل گڏا. दोस्तों आप देख रहे हैं मीर एच डी मीर एच डी को लाइक करें सब्सक्राइब करें। پهلوان يار محمد مري ۽ پهلوان گل منير خاصخيلي بل آهي 3000. پهلوان امتياز علي مري يار محمد مري انعام جو لنڊ جو قدر ڪريو مان پهلوان هئا ها ائين ڏسو هن پاسي واري عوام به ڏسي. واه قربان واه واري قربان واه واه هوٿي گوڏا واه. سٺا پهلوان جهڙو خاص ڪلي تهڙو مري واري خاص ڪلي واه جي جي خاص ڪلي تنهنجي ٽنڊو لاهر آباد هجي تنهنجو جهنڊو مري آباد هجي واه. شو هڪڙو پٺي ٿيو هيٺ ويو پويان ماڻهو ڪونه ٿا ڏسن ويڙو اميرا او اميرا هڪڙو مٿي ٿيو هيٺ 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 ويھ هيٺ ويھ هيٺ ويھ نه قاسم هيٺ ويھ قاسم هيٺ ويھ هٿ لڳيا وڃي پيا رانجها بيٺل ويڙو. قربان تي بل ٿي ويا 1500 روپيا هوڏانهن گل منير تي. دوستن جون مهربانيون انهي يارو مري چوندو ته ان گهوڙي مور کي انعام ڏنو آ. واه پهلوان راهب تڳڙ. هاڻي سائين غلام رسول درس صاحب جو بل آهي قربان هوت ٻڍو گل منير 1000 روپيا واه پهلوان واه واه پهلوان حسين پهلوان راهب تڳڙ بل کڻي ويو 2500 روپيا 2500 روپيا. علاقي کي واڍي دوست 500 ڏنا آهن ۽ سڀئي سڏ پيا ڪن يارو مري ڀلو پهلوان آ انعام وٺ پهلوان مير حسن ڀنڀرو شهزادا پهلوان ميدان تي بيٺا آهن يار انهن جو به گذر آهي. پهلوان علي حسن خاصخيلي سڀني دوستن جون مهربانيون گل منير پيو مڃي واه پهلوان واه يار مريء جي سڀني دوستن حاجي واه شهزادا پهلوان علي حسن خاصخيلي واه خاصخيلي معتبر پهلوان آ ٽنڊي لهر جو تمام هڪڙو تڏي جو تونگر پهلوان آ خاصخيلي علي حسن هي ملهه جي دنيا جو هڪڙو شهزادو پهلوان آ پهلوان علي حسن خاصخيلي. ملاکڙو مون پياريو انهي جي ڪري پياريم ته توهان جي ملهه ڪرڻ آيان. سائين منهنجا ٻي جوڙارا منهنجي ٻي ۽ ٽي جوڙ لاڀ پيلا خدارا توهان ڪهڙو ڏوهه ڪيو آهي ٻي ۽ ٽي جوڙارن ۾. 4000 منهنجو ڀاء ويٺو آهي ادا حڪم آيو آهي ته صوف جي ملهه ڪرايو. پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان عبد چانڊيو، واه ري واه. ان کان ان جي طرفان تو تي 500 رکان ٿو. ميلي جي اڳواڻ سلام مون پهرين ڏينهن کان وٺي چيو آهي، هتي چندن جو راڄ آهي، چند پهلوان آهي. پهلوان ضمير شيدي راشد علي کٽياڻ. واهه علي حسن خاصخيلي وڏو پهلوان آ ۽ پکالي ويچارو پاڻي ٿو ڀري ۽ پاڻي ٿو آڻي انهي جي پارس جي پکالي شابس جي در ڇٽڪار ڪري پاڻي ڀري ٿو هوشياري ڪر پهلوان جو مقابلو سدا وڃ مير شيدي پکالي توهان ويچارو جدوجھد ڪري ٿو پاڻي ڀري ٿو ۽ جيڪي هن وقت ۾ جاکوڙ ڪري ٿو. پهلوان علي حسن خاصخيليء قاضي بروهي وارو ٻرڻ ڏيکاريو آ. ها من. پهلوان ضمير شيدي خاصخيلي جو انعام ٻيو خاصخيلي ڪائونسلر به آهي ٽنڊو لائر جو پهلوان علي حسن خاصخيلي سخت مقابلو آهي پهلوان علي حسن جو قدر ڪريو ضمير شيدي ادا ساٿ. پهلوان. مهربانيون ڀاء علي مراد جون ۽ قرب جن جيڪي وٺي واري جا ڪمدار آهن منجرن ۽ نو ته پاڻ موجودن هوشياري ڪجان ۽ گل ۽ گل محمد سهتو صاحب ۽ جسائي جانا جانا سائين جو مئنيجر صاحب آهي هن کي آئون تمام ڀليڪار ٿو چوان جتان مون سان ملڻ به وڃي حسن يا ٻنهي پهلوان جا مهربانيون گل محمد سهتو صاحب جون هوشياري ڪر آشيدي. قابو ٿي، خراب اسان، وارو ٿي اچي. فيصلو آهي، ڏاچو اڃا رات جو ٻه منٽ صبر ڪريو، اڳيان ملون نڪري وڃن، جيڪي توهان کي خبر آ. آ شيدي بادشاهه، آ شيدي، آ حسن جي تعريف، آ شيدي، خانداني پهلوان ۽ ابا شيديء جو پوٽو ۽ مٽر شيدي ڏسٽو ۽ هوشياري ڪر، آ ڇڏا، قابو، دا پاسو، پٺو، اندريون، ٻاهريون، ٻچي، ٻلهڻ. آء هتي، مري هتي، قابو آ، اندران ڦري آ، ڦري آ ٻاهران، ڦري اچ اندران ڦري قابو ڪري بچي پاتا، پاسو پيو آ، ڇڏاء پيو اڳيان، منهن ٿي اڳيان، هوشياري ڪر، پاسو، پٺو، تاڙي لڳي زور سان. سڀ ٺيڪ آ، مهرباني دوستن جون ۽ قرب جن، ڇڏاء اڳيان، وارو اڳيان ٿي. هوشياري ڪر، ڇڏاء، فيصلو ٿي، مل اڏا هٿ نه. هل ماري ودي. پهلوان مقابلو ست مڙي پهلوان جو آ. اچا ادا اچن. ادا بيٺل رهجو مهرباني ڪري هوشو او شيدي او هوشو او آفريڪا جا شيدي او صدر بش جا پٽ وي. پهلوان. مقابلا سخت لڳا پيا آهن. ادا علي مراد خاصخيلي جيڪو مڪي مري صاحب جو مئنيجر آهي، سائين جانا جو مئنيجر به پرسنل سيڪريٽري آهي سائين گل محمد سهتو انهن دوستن جون مهربانيون جن اسان ڏي انعام موڪليو آهي. سخت مقابلو پهلوان ضمير شيدي جنهن تي 3000 رپيا به لاء راشد کٽياڻ تي خادم مشائخ سائين جا 500 رپيا ۽ محمد حسين چاند پير جي ماڙي کان 500 حاجي سالم درس جا 2000 رپيا 3000 رپيا بلا واھ پهلوان واھ ملھ ائين وڙهبو آ جيئن غلام مصطفيٰ نعرو وڙهي واھ نعرا واھ پهلواني آ ته نعرين پهلواني آ صبر انهي کي چئبو آ واھ پهلوان واھ. راشد علي کٽياڻ بلب ڀڄي پيا سيور ڪري پيا کٽياڻ جون ٽنگون مٿي ٿي ويون جيئن ٽٽياڻ اوڀيون ڪندي آ. ادا ادا حاجي شيدي هونئن بادشاهه. درس جا 500 1500 بل آهي. پهلوان قربان گل منير خاصخيلي. پهلوان هوشو شيدي. ادا هاڻ ويهو ويهو ٿورو هيٺ ويهو مهرباني ڪري هيٺ ويهو. قربان اتي ٻڌو پهلوان سليم جمالي. صاحب منهنجا استاد احمد آيو آهي چئي ٿو ساجن، آچر ۽ آئون انهن کي حاجي سال ۾ حاجي هاشم اسان کي نپايو، اسان کي نپايو، اسان کي باقاعده ائين سمجهو انهي گهر مان اسان نپي وڏا ٿيا آهيون، وڙهايون، اسان کي پياري هوندي هئي ته درسل ۾ هوندي حاجي سال مان حاجي هاشم ڏي. واهه واهه شاهدي واهه. وڏيري محمد پريل قاسڪيري جي مهربانيون استاد احمد کي 100 رپيا ڏنو. پهلوان چندر آيو. پهلوان مور واه نه ببخش حاجاڻا واه پنهنجي استاد کي هٿ هڻايو واه واه ڙي مور واه واه ڍول واه بالله 1000 واه شمنو 3000 لڳي تاڙي لڳي تاڙي صوف ملوکاڻي ڪنيشي دي دي نبي بخش حاجاڻي جو بل ٿيو 3000. ادا چنڊ جاڳيا جاڳيا چنڊ جاڳيا سڪندر علي چنڊ جو علي خان تي بل 500 بل ٿيو 1000 سڪندر علي چنڊ مشائخ اتي کان سڪندر علي چنڊ جو بل علي خان چنڊ تي 500 ۽ خادم مشائخ 500 علي خان چنڊ جاڳيا چنڊ هاڻ واه علي خان چنڊ واه بل کڻيو سڪندر چنڊ جا 500 خان 3000. ڀلا سو ملوڪاڻي دوستو وري به اپيل آهي هيترا معتبر ويٺا آهيو ملوڪاڻي صوف جنهن تي بلن جي برسات هوندي آهي ۽ تمام معتبر پهلوان آ سينئر پهلوان آ ملوڪاڻي اميدوان وارو پهلوان آ ان تي بل اڃا شوقينن گهٽ رکيو آهي هن چڪر ۾ 3000 رپيا نبي بخش حاجاڻي جو بل هن تي ٿي ويو آهي واه پهلوان واه سو ملوڪاڻي گني شيدي. واه سهڻا سائين خادم مشاهد واه. پلاسو ملوڪاڻي ڏاڏا علي بخش درس سائين جون مهربانيون منهنجو معتبر ويٺو آهي سهڻو سائين غلام عباس درس واه صوف ملوڪاڻي واه اکر اکر ڪاريگريون رند واه پهلوان واه. پهلوان ممتاز مري، پهلوان علي حسن خاصخيلي، هلو پهلوان خاصخيلي معتبر پهلوان علي حسن خاصخيلي سائين انور شاهه جا شاگرد آهن واه اچي ٻانهيء مان واه پهلوان علي حسن واه. خدا کي وڃ پهلوان خدا کي گهر ۽ ضمير ۽. 500 رپيا ۽ مير حسن ڀرندري تي به 500 رپيا. پهلوان مير پهلوان ضمير کي اڃا 500 نه مليا آهن بل جا. پهلوان حسين پهلوان راهب تڳڙ. پهلوان راهب تڳڙ واه گل منير خاصخيلي واه واڙي مير واه ممتاز مري واه واه. بابا هي ڪرن پيا ان کي ٻڌايو ته ڪهڙا ڪريل پيا وڙهن ڇو نه ٿا مل کٽن. پهلوان 500 رپيا ملان به مور تي مل يار قربان به هن هي غلام مصطفيٰ نارو به وڙهيو وڏي مان وڏو حق ته هن پهلوان جو آ. نارو ناري جهڙو پهلوان آهي ڪو ٻڌايو؟ ڪريو آهي ٽي ڏينهن ڌيان ماٺ ڪيو ويٺو آهي ٽئين ڏينهن ڇهه ئي ملون ڪريو آهي. پهلوان آ پهلوان واه مور واه بل کڻيو 500 رپيا پهلوان مور ميان شهباز شيدي هيڏانهن سهڻو پهلوان مير حسن ڀنڀرو ان تي به ۽ ادا محمد جمن ۽ ٻٻر صاحب تي بل آهي 500 رپيا خادم مشائخ جو. ملو ميرزت ضمير شيدي وڙهي ملوڪ سان حڪم آيو وڏيرن جو واه پهلوان واه واه سيد شوڪت شاه ڏهه. 10,000 رپيا بلا قربان ۽ گل منير خاصخيلي ٻيا ويهو سڀئي ويهي رهو هاڻ حڪم آيو آهي ته ٻيا ويهو ته قربان ۽ گل منير مل ٿئي پهلوان شهباز شيدي ڏاڏو علي بخش درس منهنجو معتبر ڏاڏا غلام مرتضيٰ درس ۽ سراج الدين درس ۽ ميان سائين سائين محمد صابر درس ادا غلام وڏيرو غلام عباس درس. پهلوان علي خان چند امتاز مري واه مري واه هاڻ ويهي رهو 10,000 رپيا بل آ 10,000 رپيا بل آ ويهي رهو ويهي رهو 10,000 رپيا بل آ پهلوان قربان هو ٻڍو. واه درسن وري شوق ڏياري ڇڏيو آهي کڻي ڪپڙا لاهي ڀاء ايندي انشاء الله وري مل وڙهبي. درسن وري شوق ڏياري ڇڏيو آهي مل ڇڏي وياسون پر وري مل وڙهبي جيڪي نوٽ ۽ جيڪي برساتون پيا ڏسون جذبا اچن پيا واه پهلوان واه يا ته بڇڙا يڪا ٿيون. پهلوان قربان هوتي ٻڍو گل منير خاصخيلي جي خاصخيلي واه خاصخيلي پٽ واه ٽنڊو لهر جا شهزادا پهلوان واه واه خاصخيلي واه تو ۾ هزارين اميدون آهن واه قربان هوتي ٻڍا واه سنڌ جا سدا ملوڪ پهلوان سنڌ سينگار پهلوان هي پهلوان آهي غلام عباس شاهه درس جو هي ڀاء آهي وڏيرو غلام عباس. ملاکڙو بڻيو واه واه هل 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 مريو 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 هل هل نچ الله. پهلوان گل منير خاصخيلي. مون کي خوشي آهي ته ٻئي جوڙ تي به بل شروع ٿي ويا آهن اسان جي سهڻن درسن جا ته يقينن ٽي جوڙا وارا غريب آهن اهي به ٻچا آهن گابن منجهان ڏاند ٿيندا آهن انهن جو به حق آهي اهي به بابا لاء نوان پهلوان قربان هتي وڏو هوشيار ٿي گل منهن کان کلي اتي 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 ٿپڙ ڇڏ ها اتي الله واهه ٿي بوڏا تنهنجا بخت گل منهن هوشيار ها مريو مريو تنهنجو نعرا حيدري جي جي ٽنڊو لهيار ضلع زنده باد ٽنڊو لهيار ضلعو زنده باد زنده باد زنده باد زنده هي خاصخيلي. جو ڪو گاڏو ويچارو کڻي وڃي ڪو گذر ڪري ادا نبي بخش اڳي ڏياري پاڻ مل ڇڏ آئون اتي ڇو پيو ڀڙوت ڪريان. واه پهلوان واه مير حسن ٻٻرو محمد جمن ٻٻر منهنجو معتبر سائين ميون نور محمد انتهائي منهنجو قابل احترام آ مون نمبر وٺي ڇڏيو آهي ادا غلام رسول جو ۽ ادا نور محمد سائين جو انشاء الله ات اهي نمبر مون محفوظ ڪري ڇڏيا آهن ڪڏهن ڪڏهن آئون ججهو تنگ نه ڪندس پر ڪڏهن ڪڏهن هيلو آهي ٿيندي. سخت مقابلا، واه پهلوان واه، واه مير حسن بمبرا واه، خادم مشاهد. يار هي لوڪ ڪارا ويٺا آهن غريبن ڏسي ٻه ٻه ڍائي ڍائي سو ڪوڙ ملائن سڀ ڪو شڪر ڪري ويٺو. واه سائين انور شاھ پير سائين انور شاھ جيلاني ٽنڊي لهيار ضلعي جو اهو پهلوان هو جنهن لطيف تي ايوارڊ کنيو. موجوده گل محمد ۽ شهزاد سجاد علي درس جون اڄ پهتو آهي جونيئر يار محمد درس. پهلوان ضمير شيدي، پهلوان ملو ميرزت. اسان جي لاء جي نظرن ۾ خدا جو قسم آ، آئون قسم کڻي ٿو چوان ته منهنجي لاء سڀئي برابر، آئون ڪنهن کي به نظر انداز ڪرڻ نه چاهيندو آهيان. قبلا سائين امجد شاهه جون مهربانيون جنهن انعام موڪليو اسان ڏي به 500 رپيا. منهنجو مرشد قابل احترام قبلا سيد سائين امجد علي شاهه جون مهربانيون. پهلوان ضمير شيدي لچڪ شيدي جي لچڪ ڏسو. ها شيدي جا هر روز بابا وڙهن. پر سائين ميرجت به ميرجت آ، لاهوتي آ حسيني آ، وڏو لاهوتي ڏنڊو کڻي هلندو آ. شيدين جي ڳالهه ڪئي جو توکي شاديون ٿا ڪرائين ته تون وڃي ڌنڌو کولي ڏي. واه پهلوان واه پهلوان محمد ملوڪ ميرجت. ڏاڍو ڏکيو لڳندو آهي ته سامهون حويليون آهن، گهر به آهن، ان کان پوء اسان جا معتبر حاجي صاحب جن ويٺا آهن، حاجي محمد هاشم ۽ حاجي سالم صاحب ويٺا آهن، ميون سائين نور محمد ايڏا معتبر ويٺا آهن، پر ملاکڙي جو چهه چٽو آهي، انهي ڳالهه سان سخت مقابلو. ڏاڏا غلام مرتضيٰ درس جي ڏاڏا غلام مرتضيٰ درس واه واه ضمير شيدي. واه ري واه هي ري مشيدي جو ڀاء ڀائٽيو آهي هي. واه نعرا تنهنجو اکر. هاڻ امتياز علي مري ان تي ادا حسين بخش ساند جو بل ٿي ويو آهي پير جي ماني کان 500 روپيا امتياز علي مري علي خان چند. حاجي صوف ساند پهتو آهي، حاجي نذير ساند جو مامو پهتو آهي ۽ استاد نبي بخش جو وڏو ڀاء آهي حاجي سخن ساند ان جو مهربانيون جي اسان ڏي انعام موڪليا 200 رپيا پهلوان علي خان تي بل ٿي ويو آهي 500 رپيا محمد حسين ساند جيڪو سائين. ٿي ويو مولا جو قسم رفيق ۽ رحم بخشي ٿي ويو. ها سائين. آ گهوٽ جنهن جي مد نه هئي مرڻ جي. پر شاهه صاحب چئي ٿو ته فاني فاني دنيا دم نه هڪڙو، فاني فاني دنيا دم نه هڪڙو، لٽي لوڙهه لتر سان ايندي عطا جاني، ڪو ڏري ڪاني سونهين سر سڀ ڪي. هر ڪنهن کي هي جهان ڇڏڻو آهي. مرحوم رحيم بخش شيديء جو خال سدائين جي لاء ياد رهندو ۽ ڀلائو شيديء جو. واهه پهلوان واهه. سخت مقابلو پهلوان هوشو شيدي. واه شيدي آ شيدي جاٽو ائين هنيو آ جيئن رات جو هڻندو آ واه شيدي پٽ واه. غلام حسين نارو چوندو ته يار اسان مريو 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 پر بتي تو ڀڄ ڀڄ بتي مار خدا جي پني بنا ڪنا ڏسڻ جو ته ڪنو بر مرغ انت. ڇا تو کان ڀڙو ته ڪرائيندي. ڀڙو آ به تو کان هران اڄ ڪلهه نه شهپر وٽيو ٿا هلن. توکي نه ڪو شهپر نه ڪو ڏاڙهي نه اها وار ٻڌي جهڙا ڪنڊي جا ڊنگر توکان ٿيو سائين محمد حسين ساند جو بل پهلوان پهلوان علي حسن با خاصخيلي پٽ هئا. هڪ ڀيرو وري شهزادو پهلوان اچي ويو ٽنڊي لهر جو پهلوان علي حسن خاصخيلي جنهن تي سائين علي نواز شاهه رضوي مهربان تمام سياسي حيثيتون مهربان ڪائونسلر با واه اميرا بگٽي واه بل ڏيو پيو وڃي بل سائين هر مهل هڙ علي حسن خاصخيلي واه قاضي بروهي وارا بلن سائين. واه ضمير شيدي واه واه ميان شهباز شيدي واه واه ميان شهباز سخت مقابلو منهنجي ڀرسان اهو شهزادا مل ويٺا آهن سائين انور شاهه نبي بخش ساند نبي بخش حاجاڻو خدا بخش بروهي واه پهلوان واه واه پهلوان واه واه علي خان چنڊ واه. سان جيڪا نفري پهتي آهي انهن سڀني کي اسان جو سرخ سلام آ پوليس انتظاميا جون مهربانيون. واھ پهلوان واھ حسيني پهلوان راهب تڳڙ ببر شير چيتو شير پهلوان هڪ ڀيرو وري ماري کي مار واھ سوڀ واھ. S H O Tufail Jalalani جيڪو کڏي. دوستن گل منير چوهاڻ جون مهربانيون آهن جن سڀني قدر ڪيو آهي. ويرو ادا عابد ويو واه پهلوان واه علي خان چند امتياز علي مري محمد حسين ساند پير جي ماڙي کان 500 واه علي خان چند واه واه علي خان چند واه. ۽ سڀئي مدد ڪريو تا واسطي الله تعالي جي نبي سائين جي صدقي تان جي مولا مديني وارو مير مولا علي مشڪلي ڪشا وڌائيندو تان جي ٻچن منجھ کيرن پٽن گنج ڪريندو ٻائي پرين هوشياري ڪر ڪم ٺڳا پهلوان مير سر ڀنڀرو ۽ سڀئي مدد ڪريو تان جي الله مدد ڪندو الله جو رسول پر هي ڏاڍو مشاق تان جي ٻنيء م ٻاري م روزيء م رزق. واه پهلوان واه 500 رپيا بل ڏئي ڇڏيوس. آ نبو آ مور هاڻ ٽي وارا پنهنجو ويهن پنهنجي ڪپڙن تي بس بس هڻ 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 ڇڙو. جا مائٽ آهيان تنهنجو زمين سيڌي تياري ڪري انعام ٻيو ٿئي ها هڻ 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 هي هڻ ڪو تنهنجو سهرو آ ڇا. بل 10,000 هن مان جيڪو چڙهيو راهب ٽڳڙ. پهلوان اچي ملومي چوندو واه ڙي واه، واه مري واه. هوشياري ڪر تو وٽ تو وٽ تو وٽ هوشياري ڪر تو وٽ هوشياري ڪر مقابلو 7 روپيا مقابلو 7 روپيا مونکي ها ٺيڪ آ ۽ دوست 100 100 روپيا انعام 500 ڏنو واه واه هوشياري ڪر واه گلدستا واه گلدستي کي انعام ڏيو ۽ گلدستي ٺيڪ ڪونهي هوشياري ڪر ها واه هوتي واه توڙي هوشياري ڪر هوتي پوتي تمام هوشياري ڪر هوتي پوتا ۽ انعام ڏيو ۽ قدر ڪريو ان جو واه سال ٺيڪ نه آهي ۽ ان جي مجبوري آ هوشياري ڪر ڪراچي داخل هوشياري ڪر بچ گيا داسين داسين آ هوتي پوتا آڪاش ڪلي آڪاش ڪلي قابو چمرم گولي ڇڏائي پيو ڇڏائي پيو ٻچي ڦاسي وئي ٻچي ڦاسي آ ڇڏائي پيو هتان ڇڏائي پيو هوشياري ڪر دا ٿي نه گيا جاٺا ٿي نه گيا هوشياري ڪر آ آ هتي بچ تاڙي تاڙي هڪڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. پهلوان قربان هوتي ٻوٽو، پهلوان گل منير ڪاسڪيلي، گل منير ڪاسڪيلي، پهلوان قربان هوتي ٻوٽو، محمد صابر درس صاحب جو بل حاجي سالم جو شهزادو ويٺو آهي 5000 رپيا ٽوٽل بل آهي 10,000 رپيا. هي جوڙ ٺاهيو آهي ادا غلام رسول درس ۽ منهنجي سهڻن ميان سائين نور محمد جا ڀاڻيجا ويٺا آهن پرين سائين ابوبڪر ۽ سردار احمد درس. سخت مقابلو پهرين مهل خاصخيلي ڪري ماري چڪو آهي پوئين مهل جو مقابلو واه ري واه واه قربان واه ري قربان واه واه قربان واه واه ري هوٿي ٻوڏا واه بل پيا. درس ضمير شيدي هڪ ڀيرو وري اچي ويو. پهلوان ۽ ملو ميرجت سٺي جوڙي آهي. پهلوان ضمير شيدي سٺو پهلوان آ ان تي هر مل تي تان بل رکيا آهن پر هن مل تي اڃا تائين بل ناهي. هر شيدي آء شيدي پاڇا راڻا توما راڄ ٿيندا 40 50 شيدي ٻيا ٿيندا آء شيدي هوشياري ڪر آ محمد ملوڪ آ مير جت ادا بيٺل ويو بيٺل پهلوان پهلوان هاڻ ٿورو ويو مهرباني ڪري بيٺل ويو هڪڙو منٽ خدا جي واسطي کي به نه حيدر. حد پنهنجي آ ضمير شيدي ملوڪ ميرجت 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 آ شيدي شيدي آ شيدي نوجوان آ ميرجت موٽيل آ. هوشياري ڪر ۽ هن کي کپي ڏيو. ڪٿي؟ ۽ مير نوربخش صاحب جو بل ٿئي ضمير شيدي 500 روپيا 500 روپيا کڻي ضمير شيدي لڳي تاڙي لڳي تاڙي واه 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 ميان صاحب واه ميان اميرن. جي راء ادا گل محمد سهتو واه پهلوان واه. ها جهيڙي ۾ ڪڏهن به ڪونه چئبو ته اک ۾ ڌڪ نه هڻ جهيڙو جهيڙو آ ها واه شيدي واه واه ميان شهباز شيدي واه. کاڻي به چڙهيل آ منهنجي مرضي ته صوف کي انهن کي ٽوڙي ڪنهن سان وڙهايو صوف. واه ميان شهباز واه شهباز کي قدر ڪري انعام ڏيو پهلوان جلال مڱرا ضميرو شاعر ڏکي من سان وڙهيو هي هڻ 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 هڻ.